جی بالکل جناب جی، اج تساں کی جناب دسنے آں گجر خان منڈی۔ 50 روپے کلو بھنڈی ہے، 100 نی 2.5 کلو بھنڈی ہے، بھنڈی ہے، 100 نی 2.5 کلو۔ جناب ادھر یہ تازی سبزی۔ کس طرح اس کی پیس بنانے لگے ہوئے ہیں۔ اسپیشل چہرہ تو بنائی رہے نا۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرساں سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ جی ناظرین، اج موجود ہاں ضلع راولپنڈی، تحصیل گجر خان شہر ہے۔ تساں تکنے ہوسو اتھے سبزی فروٹ منڈی جناب لگی ہے، تو پوری گلی تکسو اتھے فروٹاں نی سبزی نی منڈی لگی ہوئی ہے۔ سب تو پہلے تساں تکنے ہوسو جناب اے امب، مطلب امب زیادہ تساں پتہ اس سیزن وچ مشہور ہے۔ رونق اگر منڈی ہونی ہے، وہ اج کل امباں نی ہونی ہے۔ تو مختلف تساں کی جساں ریڑھیاں پر ٹھیلے جساں گلاں باتاں کرساں، تکساں ڈڈیال چکسواری اور میرپورہ نا چیزاں سستیاں یا مہنگیاں۔ اج یہ ویڈیو سی بڑے مزے نی، بڑی مشہور منڈی ہے۔ ہن جساں گلاں باتاں کرساں، ریٹاں نے بارے پچھساں، اور اتھے عوام تک کیا بانی ہے کہ چیزاں سستیاں لبنیاں یا مہنگیاں لبنیاں، یا خالی منڈی نا ایک نام دتا گیا ہے۔ اچھا۔ جی بالکل جناب جی، اے تساں کی جناب دسنے آں گجر خان منڈی۔ اے تکنے جناب ہوسو اتھے جناب ہر فروٹ تقریباً اتھے اگے اے سارا فروٹ سسٹم ہے، اگے مڑی سبزی ایسی۔ اگلی دکان سارا یا تساں منڈی سارا؟ نہ، نہ، منڈی نے حساب نال۔ دکان سارا 100 روپیہ ہے۔ اے تکنے جناب ہوسو مختلف چیزاں لگیاں نا۔ اے دوا، اے امب کتنے؟ امب 120، 100 روپے۔ 120 تے 100 روپیہ۔ اگے مختلف تساں تکنے ہوسو جناب جی۔ کیلا 150۔ 150 روپیہ کیلا درجن ہے۔ کیا مطلب اتھے 200 سی، ہن 50 روپیے؟ نہیں، یہ 150، 250، 200 دینا ہے۔ منڈی سارا؟ اتھے جیڑا 150، 120۔ اے پورے گجر خان ویسے کس طرح بکنا ہے؟ مختلف بکنا، 200۔ بالکل۔ چاچے نے اتھے تھوم رکھے آ۔ ہاں۔ تھوم، اس تو بعد مڑی ادرک۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں، اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ کیا وجہ اتھے، مطلب، سبزی تے فروٹ منڈی ہے، تساں اے چیزاں رکھیاں نہیں، اس نی خاص وجہ کیا ہے؟ تساں فروٹ کیاں رکھنے، سبزی؟ بس اساں کم ہی یہی کرنے ہیں۔ کسے کھکڑی لائی ہوئی نا ایک؟ اے 400 روپے دیاں 5 کلو۔ اچھا، 400 روپے 5 کلو۔ خالی کھکڑی، خالی کھکڑیاں لائیاں نے، اور کون لائیاں کوئی فروٹ شروٹ؟ اور لانے ہیں جی، پیسے ہی کول کو نہیں ہونے۔ اے جناب، تکنے سو امب شمب۔ کیا حال ہے استاد جی؟ ٹھیک ہو؟ اے جناب، چیک کرنے ہوسو۔ اے جناب، تکنے ہوسو اتھے ہر سبزی لگی ہوئی۔ اے جناب، تکنے ہو۔ بالکل۔ توریاں بھی بیچنے اج کل اتھے، بڑی گل ہے جی۔ اے دیسی ہے، نوڑے دے باغ ہے جی۔ دیسی توریاں جناب جی، اتھے مرچاں شرچاں۔ اے نوڑے دے باغ ہے نی۔ جی؟ توری جیڑی ہے دیسی ہے، نوڑے دے باغ ہے نی۔ نورا؟ ہاں۔ کوئی جگہ نا آیا، باغے نا آیا؟ باغے نا۔ باغ نورا؟ ہاں، ہاں، ٹوٹل سبزی ہے اتنی، اتنی منڈی ہے۔ اچھا، اے آلو کس لائے نے کلو؟ آلو کس؟ 20 روپے کلو تے 300 نے 5 کلو۔ 20 روپے کلو؟ نہ جی۔ 300 نے 5 کلو۔ سستے نے؟ سستے نے۔ ویسے تو میں 200 روپے کلو ہونے لگے ہوئے۔ نہ، 200 روپے کلو نہیں، 300 نے 5 کلو نے، 20 روپے کلو۔ اچھا۔ تے تساں اس مطلب اے بیچنے ہو آلو، پیاز کس طرح نے؟ پیاز 60 روپے کلو، 400 روپے۔ منڈی ریٹ بائی رہی ہو یا بازار ہے نا؟ نہ، نہ۔ دکان شکان نا؟ اپنا ریٹ۔ واہ جی واہ۔ ہن دوروں آئے آں، کھڑا کسے اتھے دوروں؟ دوروں تساں کی ست بائی ست دی گل کیتی۔ او گل ٹھیک ہے، مہربانی شکریہ، لیکن الے تساں پتہ سڑکاں اسے طرح تے رش رہن کدھر ہے، موٹر سائیکل پر آئے نا۔ موٹر سائیکل پر نال تھوڑی آ جیڑی گل ہے، او گڈی ماری، او سامنے۔ واہ جی واہ، بڑی گل، اے گل کیتی، بڑی گل ہے جی استاد جی، مہربانی شکریہ۔ میں تے انہاں کی کسے آکھیا نہ ہوئے۔ 120 روپے۔ ٹھیک ہے۔ اے دیکھو جناب، اتھے انہاں بینگن شینگن ہر چیز جناب، بھنڈیاں شنڈیاں۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیاں پریشان بیٹھے ہو؟ کوئی نہیں، کیا پریشانی، کیاں بیٹھے ہیں۔ اج چھٹی نہیں؟ ہاں جی؟ جمعہ نہیں اج؟ اے تے جمعہ ہی ہے۔ چھٹی ہے۔ واہ جی۔ اے جناب، تکنے ہوسو۔ تساں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پیاز کسا لایا نے؟ پیاز 320۔ دھڑی؟ دھڑی۔ ویسے کلو کسا بکنا؟ کلو کس طرح آ؟ 66۔ 66 روپے، 60 روپے؟ 66، 66۔ 66 روپے۔ واہ جی۔ 100 نی 2.5 کلو بھنڈی ہے، 50 روپے کلو۔ 100 نی 2.5 کلو بھنڈی ہے، 50 روپے کلو۔ صحت ہی بڑی خراب ہوئی ہے۔ چلو۔ او کچھ نہیں ہونا، برداشت کر۔ 50 روپے کلو بھنڈی ہے، 100 نی 2 کلو بھنڈی ہے۔ 50 روپے کلو بھنڈی ہے، 100 نی 2 کلو۔ ہاں جی۔ 2 کلو 100 نی۔ چیک کرو سر بھنڈی، بہت پیاری بھنڈی۔ پیاری بھنڈی سی، بس بھنڈی سب تو مشہور گرمی نی چلدی ہے۔ 2 کلو 100 نی بھنڈی ہے۔ شملہ مرچاں۔ 2 کلو 100 نی بھنڈی ہے۔ 2 کلو 100 نی بھنڈی ہے۔ کھڑا۔ استاد جی، بانے کیوں سمجھ نہیں؟ کیا بانے ہو؟ 2 کلو 100 نی بھنڈی، 50 روپے کلو۔ 50 روپے کلو، ویسے۔ 2 کلو 100 نی بھنڈی، 50 روپے کلو، 2.5 کلو 100 نی۔ اے دسو جناب جی۔ 100 نی 2.5 کلو پائی دساں۔ 100 نی 2.5 کلو بھنڈی ہوئے۔ پانی پینے نال ہے۔ 50 روپے کلو، 100 نی 2.5 کلو بھنڈی ہوئے۔ اچھا، روٹی کھانی ہے، نال روٹی۔ بڑی مہربانی جناب، اللہ خوش رکھے۔ جی نا، ریل تو جناب، اساں منڈی بیٹھے ہاں۔ ہاں جناب جی، پیچھے جناب، یہ آلے ماری دے ساتھ۔ 50 روپے کلو بھنڈی ہے، 100 نی 2.5 کلو بھنڈی ہے۔ تگڑے ہو سو، کافی زیادہ منڈی۔ 2.5 کلو بھنڈی ہے۔ کچھ نال روٹی کھانے نال آلے مارنے لگے۔ ٹماٹر، ٹماٹر ہر چیز ہے۔ ٹماٹر کیا لگے نے؟ 60 روپے کلو، 2.5 کلو۔ تے کھیرے شیرے؟ 60 روپے کلو، 150، 2.5 کلو۔ 60 روپے کلو۔ ٹماٹر 60 روپے کلو، 150، 2.5 کلو، 150، 2.5 کلو۔ فروٹ کا کوئی سبزی رکھی ہوئی ہے؟ کیہڑی آنے سو؟ ہاں، کیہڑی آنے ہو؟ 60 روپے کلو، 150، 2.5 کلو۔ یہ کچھ ہاں نہیں ہو۔ تکو جی ناظرین، ادھر بھی چیک کرو جی، عثمان صاحب، تکنے ہو سو۔ ٹماٹر 60 روپے کلو، 150، 2.5 کلو، ڈیڑھ۔ 50 روپے کلو، 100 نی 2.5 کلو بھنڈی رانی اج۔ اے لو بھائی، ٹماٹر 60 روپے کلو، 150 نا 2.5 کلو۔ 100 نی 2.5 کلو بھنڈی رانی۔ بلو رانی ہے۔ 60 روپے کلو، 150 نا 2.5 کلو۔ اے رانی 50 روپے کلو۔ بھائی کہاں جانی، گلاں بانی۔ 100 نی 2.5 کلو بھنڈی ہے۔ 50 روپے کلو بھنڈی ہے۔ 100 نی 2.5 کلو۔ 100 روپے نی 2.5 کلو۔ بھنڈی 100 روپے نی 2.5 کلو۔ تازی بھنڈی 100 نی 2.5 کلو۔ جناب ادھر ٹماٹر، ٹماٹر۔ کریلے 70 روپیے۔ ویسے کسے کلو میں کریلے؟ کریلا 70 روپے دیسی۔ ویسے کسے کلو نا؟ ویسے ڈڈیال 150 روپے، بھنڈی 50 روپے۔ ادھر جی، ادھر نظر مارو سارا ہے جناب، تساں کی منڈی منڈی نظر ایسی۔ اے تکنے اس ادھر۔ تکو جی ادھر۔ کیا ہے چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے تکنے جناب ہو سو۔ ٹماٹر، بھنڈی، کھیرا، 100 نا 1.5 کلو۔ ادھر سارے سبزی سبزی ہے۔ دیسی توری آنے اس کی۔ گھیو توری ہے جی، گھیو توری۔ تکو جی کریلا۔ یہ تکو ہاں۔ یہ کس طرح استاد جی؟ 80 روپے کلو۔ منڈی نے مطلب کوئی 70 دینا، کوئی 80 دینا، واہ جی واہ۔ جی؟ بہت زبردست تکی ہے سب سے منڈی۔ اور جی؟ ٹھیک ہو؟ تکو جی۔ اے جی ناظرین، اے چاچا ہور لبھے جناب گجر خان بازار اچ۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ خیریت جی۔ صحت ٹھیک ہے؟ اللہ جی۔ کیا کھنے تے آئے ہو؟ سبزی؟ جی، جی، سبزی۔ کیا سمجھنے، کوئی دکانوں سستے مہنگی ہے؟ بس درمیانہ ہی آ۔ 10، 20 روپیہ سستی ہے۔ ہاں۔ ٹماٹر کنے دینے ہیں؟ ویسے اے دکاناں کتھے دینے ٹماٹر؟ جی، جی، ٹماٹر۔ دکاناں پر 80 تے 100 روپیہ ہمیشہ ساڑے پاسے نے۔ 60 روپے کلو۔ 60 روپے کلو۔ اتھے سستے نا، 60 روپیے نا۔ جی، جی۔ واہ جی واہ۔ روز تو کھڑنے ہو؟ جی ہاں، روز انہاں کول کھڑنا ہے۔ پھر تسی موج ہوئی گئی نا، سستی لبھی جانی ہے۔ ظاہری گل ہے۔ سون 2 کلو بھنڈیاں وی دسو، سون 2 کلو۔ اتھے چاہتے ہو جناب، ہر سبزی لے وی۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ چاچا نہیں بولنے۔ توڑو، توڑو جناب۔ منڈی اس نے دسنی ہوسی نا ہوسی۔ واہ جی۔ جی ناظرین، اساں جناب ہن منڈی نے آخر پر آئی گئے آں جناب جی۔ ایسا تکنے ہوسو۔ چاچے ہور بیٹھے ہوئے۔ میں شاید پریشان بیٹھے ہوئے نا۔ پاپا ہور نہیں، چاچے، چاچا، پاپا ہور نا۔ جی چلنا سا۔ ساتھ دیسی۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیسا کم دے رہا؟ کیا وجہ؟ پانی سی زیادہ لگا۔ پانی زیادہ لایا نے۔ کیونکہ گلاں چ اتھا ٹکرے۔ گرمی ہے نا، چیسی ماری ہے۔ چیسی ماری گیا۔ تساں جا کے جو آئے ہو؟ اساں آئے جی فتح جنگ۔ اچھا۔ کتھے لگنے گجر خان نے؟ نہ جی، فتح جنگ نے۔ بالکل۔ اکھاں گجر خان نے۔ فتح جنگ تو آئے۔ فتح جنگ تو آئے نے۔ مطلب واپس جا کے پھر فتح جنگ۔ اتنے دور کتھے آ؟ اتنے ٹائم لگا، 2 گھنٹے، 3 گھنٹے۔ 2.5 گھنٹے لئی جانے۔ 2.5 گھنٹے لگنے انہاں نے فتح جنگ جانے، اپنے ایئرپورٹ کول۔ نویں ایئرپورٹ اوپر نالوں آئے۔ کیا تو صحیح بنے جا؟ نہ جی، صحیح بنے۔ ٹھیک ہے جی، اچھا، اسا لایا نا، انہاں کوئی دعا۔ یہ ودھ گیا، گرمی ہے، چسی ماری۔ اے سلاد ہے، لیکن سلاد ہر شہر چسی ماری ہے۔ بالکل ختم ہوئی گیا۔ گرمی چسی ماری، ہن جا جا اسی پانی لگسی، ہاں۔ بہترین ہوئی گیا۔ یہ گل۔ چلو، اے تساں جناب دیسی توریاں۔ باغ فصلی ہے جی۔ اے سارا باغاں جو سسٹم ہے، باغاں نا سسٹم ہے یا؟ نہ، نہ، باغاں۔ کہڑے باغ ہے؟ اچھا۔ ٹھیک۔ بہت بڑا باغ جیہڑا مطلب ہے۔ اے بھائی، اگر پچھو گلیانہ موڑ کہڑی جائی باغ ہے؟ او کہڑی جائی نا؟ سجا کھبا ہو۔ آ نا گلیانے۔ یا کھکھڑ دی ڈھوک چودھریاں۔ اے جھنڈا چلے جاؤ۔ ریڑھی رکھسو۔ اے چاچا ہور بڑے مشہور جناب بندے پٹھان نے۔ اے پہلے تو لبھے۔ اے اتھوں ویگن چلانے کچھ وجہ؟ نہیں جی۔ ہاں۔ کیا کرتے ہیں جی؟ چلو ٹھیک ہے۔ اے تکو ناظرین جی، اے استاد، اے جناب چاراں نیاں، اس کہنے اچاری امب، اچاری۔ اچاری امب۔ نال لسی دا بھی ہے۔ تکو کس طرح استاد کرنے لگے ہوئے۔ آ میرے مالکا، بچی بن گیا۔ تکو جی استاد کس طرح اس کی پیس بنانے لگے ہوئے۔ اے تکو جناب، اچاری امب۔ سپیشل چارہ تو بنائی رہے نا۔ زبردست، 700 روپے لسوڑ ہے۔ ٹھیک ہے۔ اے جناب عوام نی سہولت ہے، منصور صاحب کٹی گئے۔ تیار کس طرح دینے ہو؟ اے چاچا؟ کیا بنا رہے ہو؟ ویڈیو؟ لائیو چل سو؟ نہ۔ نہ، نہ، اے ٹبی کے کس طرح دینے ہو؟ ایک ہی ریٹ ہے؟ ہاں جی، ایک ہی ریٹ ہے، کپی کہہ رہا ہے جناب۔ اے منصور صاحب لسوڑے نا، لسوڑے۔ تکو نا لسوڑے۔ سب دے منظر نا چار نے لسوڑے نا۔ لسوڑے کچے اسے طرح ہونے؟ کچے۔ بعد میں چیک کرنے۔ پیلے ہوئی جان گے۔ واہ جی واہ۔ اے پٹھوار نا۔ اے تے نہیں ہو سکدا۔ اے جناب جی، تقریباً لاسٹ دکان پجی اساں سبزی منڈی چ۔ اے تکنے ہوسو جناب ساری تازی سبزی۔ واہ جی واہ۔ اے تکنے ہوسو جناب جی۔ اے جناب پرول شرول لوک کنے کونی؟ کنے نا جی، کیوں نہیں کنے؟ میں کنا کوئی تکیا بندہ جی، کیا وجہ؟ کھانی ہے عوام، کچے کھانا۔ اے تکو جی۔ شاپر بھی پیسے نے بیچنے ہو؟ شاپر؟ ہلا۔ جناب تکنے ہوسو بھائی ہور کتنے چنگے بندے نے۔ تکسو۔ ان کا بہت سنا یار۔ کیا ہویا، کیا سنا کیا؟ کیا حال ہے بھائی جی؟ ٹھیک ہو؟ مہربانی، شکریہ جناب، بہت بہت۔ اتھے اینڈ ہے۔ ہاں جی منصور صاحب، پسند آئی ہے منڈی گجر خانے والی؟ منڈی پسند بہوں آئی ہے، لیکن تساں پتہ ہے اتھے اج بڑی گرمی سی، تے پسینہ بہوں اچھنا سی۔ تے پر جناب، اساں لوک ساڑے نال پیار کرنے نا، تے اساں پھر جانا پینا سارا، کیا خیال ہے؟ بالکل جناب۔ تے عوام تکی کے خوش ہونی ہے، جیہڑے ساڑے بھیناں بھرا گجر خانے نے ہوسن نا، او تکسن نا اپنا شہر پٹھوار۔ پٹھوار، ہائے، خوش ہوئی جائے۔ ٹھیک ہے جناب۔ بیٹا، اے بجلی ہے، ہاں۔ اے دکھاں۔ اے کتھے لگی ہے، دیکھو حالا بھنڈیاں۔ یعنی اٹاں رکھی ہونیاں پٹھیاں پر۔ واہ جی واہ۔ یہ اٹاں یاد آئی گیاں اے۔ کہڑا جلنا ہونا؟ سدھا مین گلی ہے کدھر۔ جناب، اجے ویڈیو تساں امید کرنے آں پسند کیتی ہوسی۔ جیہڑے بھیناں بھرا اس علاقے تعلق رکھنے آلے ہو، او ویڈیو کو لائک کرے، شیئر کرے، تو تے اچھنے ویڈیو سے ٹیمے مل جایا کرے۔ اساں ہن تساں کی اجازت، اگر زندگی وفا کیتی جلد ایک نیو ویڈیو ملساں۔ تے پھر مڑیا تساں کی گجر خان بازار ہی دساں، اج گرمی ہے۔ ہاں جی، بالکل۔ تے انشاءاللہ پھر ملساں۔ اللہ حافظ۔